Maintenant, l'examen 2017, session de rattrapage. Donc, le nombre de points 1,5. كلكم مادام عندكم 1,5 يعني راه كاين جزء ديال الموجات وجزء ديال الفيزياء النووية. Donc, une partie des ondes et l'autre partie c'est la physique nucléaire. La première question, trouvez la longueur d'onde lambda de la source lumineuse utilisée. Trouvez. لاحظوا بلي la question عليها un point. السؤال عليه نقطة. يعني ماشي غير تجي وتكتب تما. Non, un point, tu dois montrer. Alors la première chose, il faut dessiner le système, يعني la figure de diffraction. عندكم l'onde émise, le fil et vous avez l'écran. يعني عندكم الخيط وعندكم الشاشة وعندكم هاد الموجة الأخرى الموجة الضوئية. ترسموا تبينوا دي وتبينوا ال وتبينوا تيتا باش تدي النقطة كاملة. الور طونجونت تيتا هاد تيتا هادي طونجونت تيتا هاد المثلث طونجونت تيتا سي لادجاسون سي لوبوزي على لادجاسون المقابل على المحاذي. دونك تولي لكم ال على زوج على دي هي ال على دو. هادي سيتي كيستيون دو كور تعاودوا لها 100 مرة في التمارين. Donc, tangente θ égale à presque θ, l'approximation des petits angles, حالة الزوايا الصغيرة. Donc, تولي لي L على 2D. Or, كنعرفوا بلي expérimentalement θ هي لامدا على A. Donc, غادي نزاوج هاد العلاقة مع هاد العلاقة تولي لي لامدا على D ولا على A؟ على D، لأن هنا حنا نهضروا على لو ديامتر تاع لو فيل على D. من يكون شق عرضه A ندير لامدا على A، ومن يكون خيط ندير لامدا على D. Donc lambda على D égale على سير دو D. Donc lambda هي lambda غادي تجيب D هنا توليك L fois D sur 2D. L'application numérique L راها بالمليمتر. Il faut la transformer en mètre تضربها في 10-3. D راه بالمليمتر لا ميم شوز 0,1 10-3 وديرها بالمتر تخليها كيما راها. Faites l'application numérique هي 8 fois 10-7 mètres. Alors si je veux la transformer en nanomètre, on multiplie par 10 à la puissance 9. المتر فيه 10 أس 9 نانومتر. إيوا هادي تضربها في 10 أس 9 غادي تعطيك 800 نانومتر. La question 2. Donc on vous dit que on va remplacer juste la source de lumière. يعني غادي نعوضو غير المنبع ديال الضوء. La distance D. هاد D ما غاديش تغير. و لو فيل la même chose. La largeur ou le diamètre de fil ne change pas. On va changer juste la source de lumière, c'est-à-dire on change lambda. غادي يغيروا lambda. Donc L sur 2D هي lambda على D, c'est-à-dire L égale lambda fois 2D sur D. D'après cette relation, qu'est-ce qu'on remarque? Si lambda augmente et la lambda زادت, L تزيد. La largeur de la tâche augmente. Et si lambda diminue, L كتديمينيو حتى هي كتنقص. الور هنا خصكم تعرفوا بلي لو سبيكتر فيزيبل كيفاري من لو روج حتى لو فيولي. لو روج لو اورانج لو جون لو فير لو بلو انديغو لو فيولي. لا كولور فيوليت عندها لا لونغور دوند لا بلو بوتيت، عندها لامدا الصغيره، و لو روج عنده لامدا الكبيره. دونك لو فيولي بوسيد لا لونغور دوند لا بلو بوتيت. الور بويسكو لامدا غادي تصغار lambda du violet inférieur à lambda, donc L dit le violet غادي تكون inférieur à L, c'est-à-dire la largeur de la tâche diminue. Alors maintenant, rapidement, l'examen 2017, session normale. 2017, session normale, دور العادية, 2,5 points. Alors c'était des questions au choix، يعني عطاوكم مجموعة ديال الاقتراحات وقال لك اختار الجواب الصحيح. يعني سون ديمونستراسيون، ما دير لا برهان لا والو، البرهان ديرو في الوسخ. الور في الأول عطاوكم الشكل لا فيغور، هاهي لا فيغور الصورة، قال لك حدد لا لونغور دوند. ايوا لا لونغور دوند نعرفوها، لا لونغور دوند من هنا حتى لهنا نص ومن هنا حتى لهنا نص. دونك لا لونغور دوند هي من هنا حتى لهنا، هي لامدا. ولا تقراها بكخيت اكخيت، سوا كخيت اكخيت سوا من حتى لهنا. الو كان غادي تقراو مزيان من 1 2 3 4 سنتيمتر. دونك لا بون ريبونس لامدا ايكال 4 سنتيمتر. دوزيام كيستيون في égale à 2 mètres par seconde. علاش هذه هي لا بون ريبونس؟
لأن في واش هي في؟ هي لامدا فوا ان. لامدا عطاوها لك راك حددتها 4 سنتيمتر وتضربها في ان اللي هي 50. دونك 4 10 موان 2 في 50 غادي تعطيكم 2 متر باغ سكوند. قلت لكم هاد لا ديمونستراسيون هادي ما ديروهاش، هادي ديروها في الوسخ. دونك غادي تجي تكتب رقم السؤال زوج ولا بون ريبونس في واش كتساوي 2 ميلي سكوند. لا تخوازيام كيستيون عطاوكم لو روتار، قال لك l'instant T où la coupe de la surface de l'eau est représentée à pour valeur، يعني اللحظة T اللي خدينا فيها هاد ليماج. L'onde donc est partie du point S à l'instant T égale à 0. هاد الصورة ديال وسط الانتشار عند أي تاريخ أخذت. دونك كتلاحظوا بلي لو بوان دو ديبار هي اس و بوان داريفي هي هادي الاس هادي بشحال قطعة الموجة؟ قلنا 1 2 3 4 5 6. دونك حنا كنعرفوا بلي في هي دي على تي، دونك تي هي دي على في. ايوا دي قلنا 6 سنتيمتر يعني 0.06 متر وتقسموها على في اللي هي زوج غادي تعطيكم لا بون ريبونس هي 0.03 secondes. La dernière question. Alors, le point S, c'est la source. Le point M, c'est un point du milieu de propagation. Il a le موجة كانت في S à l'instant T. غادي تكون في M à l'instant T plus tôt. Et si l'onde arrive au point M à l'instant T, elle aurait passé au point S à l'instant T moins tôt. يعني الموجة إلا كانت هنا في اللحظة T راها كانت في الS في اللحظة T moins tôt. Et puisque chaque point refait le même mouvement du point S، كل نقطة تعيد حركة S، كنقولوا بلي الاستطالة l'élongation du point M à l'instant T هي l'élongation ديال S à l'instant T moins tôt. يعني الحركة ديال M في اللحظة T راه نفسها الحركة ديال S بصح في اللحظة T moins tôt. Alors puisque taux هي 0.03 غادي تكون لا بون ريبونس YM à l'instant T هي YS à l'instant T moins 0.03.